اے وقت ما موجود ایں پریس کلب خاران ءِ دیما۔ انچو کہ شما گندگ ءَ سوشل میڈیا تا سوبی مروچ صبح 10 بجے نزدیک ءَ کیمپس لیکچرار کہ شاہ ہاسٹل ءَ در آتگ ءَ سب کیمپس خاران نزدیک ءَ آتگ ءَ سب کیمپس خاران ءِ دیما مسلح نامعلوم افراد ءَ آیانی سرا فائرنگ کرت۔ شاہانی فائرنگ ءِ نتیجہ ءَ سب کیمپس خاران ءِ لیکچرار دلاور عرف ڈی کے سکنہ گوادر جاں بحق بوت، جبکہ فائرنگ ءِ نتیجہ ءَ تا بلال احمد گچکی سکنہ پنجگور شدید زخمی بوتا۔ زخمی ءَ را ابتدائی طبی امداد فراہم کنگ ءِ بعد کوئٹہ منتقل اش کرتا۔ مزید ہمے بابت ءَ سب کیمپس خاران ءِ طلبہ و طالبات مزن تعدادی ءَ چہ ما روڈا آتگ اور وتی احتجاج ریکارڈ کنگ ءَ۔ مزید گوں ما ہمراہ ات طلبہ۔ مروچی یک باز دردناکیں واقعہ بوت کہ ہمے ڈن ءِ مہمانیں اساتذہ کرام کہ ادا اتنت، ہمارا ہائیر تعلیمی ادارہ انت، خدمات سر انجام دئیگ ءَ اتنت، آوانا گوں بے دردی ءَ نامعلومیں مسلح افراد انت چیزے را شہید کنگ بو اور شاوان تا یکے شہید کنگ بو اور دو اساتذہ کرامانا بے دردی ءَ زخمی کو۔ اے انتظامیہ اور اے متعلقہ ادارہ اے کجا آیان کہ دن داڑے ءِ تا اے وڑیں قسم ءِ اندوناکیں واقعہ ءَ بین اور اشانی روکتھام ءِ خاطرہ پولیس ءَ چے اقدامات کرتا اور چے روکتھام کرتا۔ اما شہ انتظامیہ ءَ شہ بالا حکام ءَ پرزور مطالبہ کنن کہ اے درگت ءَ جوانیں گامگیج زوری اور قاتلانی گرفتاری ءَ یقینی بنائیں۔ اساتذہ کرام کہ مئے مہمان انت، تربت و پنجگور ءَ ہم تعلق ہے، ادا خاران کیمپس ءَ تعلیمی خدمات دئیگ ءَ، شاہی وجہ خارانی زاگان ءَ یک بلائیں فائدہ رسگ ءَ، لیکن انفارچونیٹلی مروچی صوبہ نامعلوم مسلح مردم انت، آواں یک مئے اساتذہ شہید کنگ بوتا اور یک شدید زخمی انت۔ تو ایشانی قاتلانی گرفتاری خاطرہ ہمے شہ انتظامیہ پرزور مطالبہ ہے کہ انتظامیہ فوری ان ایکشن بہ بی اور ایشانی قاتلان گرفتار بکن کہ یک روچ رامی تا کائے ایشان گرفتار کنائے، قاتل کجا شتا؟ انتظامیہ چی پروگریس ہے؟ شاہی امر آگاہ بکن، امر گوشے چی پروگریس بوتا دیما۔ چونکہ ما گاڑی کہ آئی تا اساتذہ کرامانی سرا کہ حملہ بوتا، گاڑی اے ٹیم انتظامیہ وتی تحویل گپتا۔ شاہی بجائے کہ پرسو کنت، ہما کہ ہرچی کرمنلز ہستن، تاوان گرفتار کنت، آئی ہمے گاڑی را وتی تحویل گپتا۔ ہمے مطالبہ کنن کہ گاڑی را چونکہ پولیس ءِ تہ ما ٹرسٹ نے، شاید ہر نقصان رسی، ڈیمیج بی، تو آئرا ہم ہمے حوالہ بکا اور قاتلانی فوری گرفتاری ءَ عمل ءَ بیاری۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔